الله نحمده ونستعينه ونستغفره، والیم کشے کوئی نہیں ترا۔ ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال فاخرج منها فإنك رجيم، وإن عليك لعنتي إلى يوم الدين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم مولانا قاری فدا الرحمن صاحب توں گزارش ہے، مدرس مرکز المودہ، کہ سٹیج تے تشریف گھن آون۔ ایندی ڈیلے رپیٹ ٹھیک کر طارق، صحیح صحیح کر، نارمل تے ایکو ݙے، تھوڑی جئی والیم وی کھول، جزاک اللہ خیر۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، جید خطباء عظام توں تساں احباب گفتگو سݨ چکے ہو، اور انشاءاللہ الرحمن تھوڑی دیر بعد حضرت سید سبطین شاہ صاحب نقوی حفظہ اللہ، جو کہ قریب ہن، پہنچݨ والے ہن، انہاں دا خطاب ہووݨ والا ہے۔ انتہائی مختصر وقت واسطے انہاں دی آمد تک میں چند معروضات اور چند گزارشات تساں احباب دی سماعت دے حوالے کرݨا چاہنداں۔ دعا گو ہاں کہ اللہ تعالیٰ تہاݙا ساݙا مل ٻہݨا، سݨنا، سݨاوݨا اپݨی بارگاہ عالیہ دے اندر قبول منظور فرما کے ذریعہ نجات بݨاوے۔ جیڑھے بندے دے اتے اللہ تبارک و تعالیٰ راضی تھیوے، اوندے اتے اللہ اپݨی رحمت کریندے، اور جیندے تے ناراض تھیوے، اوندے اتے اللہ اپݨی لعنت کریندے۔ ہک اللہ دی رحمت اور ہک اللہ دی لعنت۔ بڑے خوش نصیب لوگ ہن او جنہاں دے اتے اللہ تعالیٰ دی رحمت دا نزول ہووے۔ اور رحمت دے نزول دا معنی ہے کہ اللہ اوندی زندگی دے اندر سکھ پیدا کر ݙیندے، اوندے مشکل مسائل اللہ آسان کر ݙیندے۔ اور اللہ تبارک و تعالیٰ اوندی زندگی اچ امن پیدا کر ݙیندے۔ اور لعنت دا معنی ہے کہ اللہ تبارک و تعالیٰ آپس دا کلیش، بے برکتی، آپس دی کھاپت، زندگی بندے دی اجیرن اللہ بݨا ݙیندے۔ اے اللہ دی ناراضگی ہے اور اللہ تبارک و تعالیٰ دی لعنت دے نزول دی نشانی ہے۔ اساں سارے چاہندے ہیں کہ ساݙے اتے اللہ دی رحمت ہووے۔ والیوم ایندا کھول ݙیو ذرا۔ اساں سارے چاہندے ہیں کہ ساݙے اتے اللہ دی رحمت ہووے۔ بغیر اللہ دی رحمت دے بغیر تاں ساݙا گزارا ہی کائے نہیں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، بندہ اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے بغیر اللہ دی جنت اچ ہی نہیں داخل تھی سڳدا۔ صحابہ کرام نے سوال کیتے، کیا تساں وی؟ آپ نے فرمایا، جی میں وی۔ میں وی اس وقت تک اللہ دی جنت اچ نہ ویساں جب تک اللہ دی رحمت میکوں نہ ولا ݙیسی، میݙے ارد گرد رحمت نہ ہوسی، اس وقت تک میں اللہ دی جنت نہیں ونڄ سڳدا۔ اللہ دی رحمت ہے نا جیڑھی، او اللہ دے غضب تے غالب ہے۔ ان رحمتی غلبت غضبی۔ اساں سارے چاہندے ہیں ساݙے گھر اچ رحمت ہووے، ساݙے معاملات اچ رحمت ہووے، لیکن اساں او کم کݙاہیں نہیں کیتے جیڑھے کم دے ذریعے رحمت آوے۔ کم ساݙے سارے ایہو جئے ہن جنہاں دے بدلے اللہ دی لعنت آوے۔ منگدے اللہ کے رحمت ودے۔ ساݙی زندگی دی جتنا وی مصروفیت ہے، تقریباً ساݙے اندر ایسے اعمال ہن، ایسے معاملات ہن، ایسے مسائل ہن جنہاں دے بدلے اللہ دی لعنت آندی ہے۔ میں نشاندہی کرنا، اگر اساں او اپݨے معاملات اپݨی زندگی وچوں ختم کر ݙیوں تے تقریباً انشاءاللہ اللہ دی ناراضگی ختم تھی ویسی تے اللہ انشاءاللہ رحمت نازل کر ݙیسی۔ جیڑھے جیڑھے اعمال دے ذریعے اللہ دی رحمت نازل تھیوݨی ہئی، او ساݙے اندر ہے نہیں کائنا۔ اور ایسے معاملات جنہاں دے بدلے اللہ تبارک و تعالیٰ دی لعنت آوݨی ہئی، او ساݙے اندر بڑے پاتے ویندن۔ مثال طور تے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث مبارکہ ہے، صحیح مسلم دی روایت ہے۔ راوی حضرت سیدنا علی رضی اللہ عنہ ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمائے کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، لعن اللہ من لعن والدہ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اللہ تبارک و تعالیٰ ایسے بندے تے لعنت کریندے، ایسے بندے تے ناراض ہوندے، ایسے بندے کوں اتفاق کے دور رکھدے، امن کے دور رکھدے، رحمت کے دور رکھدے، عزت کے دور رکھدے۔ جیڑھی جیڑھی دعا کرے، اللہ اوندی دعا رد کریندے۔ اللہ اپݨے فیض کے، فضل کے ایسے بندے کوں دور رکھدے، بلکہ اللہ ایسے بندے تے اپݨی لعنت نازل کریندے، ناراضگی مسلط کریندے، اللہ دے غضب دا شکار تھیندے ایسا بندہ۔ اللہ دے پیغمبر، کیڑھا بندہ؟ آپ نے فرمایا، جیڑھا بندہ اپݨی زندگی اچ اپݨے بابے تے اپݨے والد کوں لعن طعن کرے۔ اے تاں ساݙی عادت ہے، اے تاں ساݙا مزاج ہے نا۔ اساں اپݨے ابے کوں ابا سݙݨ تے تیار کائنسے۔ ٻہوں گھٹ لوگ ہن جیڑھے پیو ماء دی خدمت کریندن۔ اکثریت تے پیو ماء کنے علیحدہ، ابا اماں علیحدہ، اولاد علیحدہ۔ پیو ماء تے اولاد نے کیس کیتے ہوندن۔ تے پیو ماء نال جیڑھے جیڑھے رویے کیتے ویندن، اللہ دی پناہ ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ایسے بندے تے اللہ دی لعنت ہے، جیڑھا بندہ اپݨے ابے تے لعنت کرے، جیڑھا اپݨے ابے کوں برا آکھے، جیڑھا اپݨے ابے کوں لعن طعن کرے۔ میں کئی کئی مثالاں ݙے سڳداں جو بندہ اپݨے ابے کوں کیا کجھ آہدے۔ اپݨے ابے کوں مریندے ودے ہوندن، کٹیندے ودے ہوندن، گھر دے ٻاہر کڈھدے ودے ہوندن۔ ابے دی وی توہین، اماں دی وی توہین۔ ابے کوں وی برا آکھیا ویندے، اماں کوں وی برا آکھیا ویندے۔ حالانکہ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر مسئلہ سمجھائے کہ جیڑھے ویلے تہاݙے ابا اماں تہاݙے نال مخاطب ہوون، جیڑھے ویلے تہاݙے پیو ماء تہاݙے نال الیندے پئے ہوون، تہاݙی جرات نہیں کہ تساں پیو ماء دے اڳوں الا دا جواب الا اچ ݙیو، بلکہ تہاݙے ذمے تساں چپ کر ٻہو، اپݨا منہ سی ٻہو، اپݨی زبان بند کر ٻہو، اف تک وی نہیں آکھݨا، اڳوں چنگھݨ وی گوارا نہیں کرݨا، اپݨی زبان کوں حرکت ہی نہیں ݙیوݨی۔ فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ جیڑھا پیو ماء نال لعن طعن کرے، اوندے اتے اللہ دی لعنت ہوندی ہے۔ ݙیکھو میݙو ذرا، میں نکھیڑا ٻیٹھا کرینداں بھئی ساݙے اعمال کیا ہن، اساں کیا ودے کریندے ہیں اور اوندے بدلے اللہ دی لعنت اور اللہ دی ناراضگی ساݙے اتے مسلط ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھا اپݨے ابے کوں برا آکھے، جیڑھا اپݨی اماں کوں برا آکھے، ماں باپ تے لعن طعن کرے، اماں کتی ہے، ناشتہ تیار نہیں کر ݙتا، ابا فلاں ہے تے ابا فلاں ہے تے ابا پاگل ہو ڳئے، ابا ڳالھا ہو ڳئے، ابا فتنہ بݨیا ہویا ہے، اماں فلاں ہے تے اماں فلاں ہے۔ حالانکہ سارے دنیا دے رشتے ہک پاسے چا کر، جتنا اولاد نال، جتنا تہاݙے ساݙے نال ماں باپ محبت کریندن، کوئی رشتہ نہیں کریندا۔ جتنا پیار پیو ماں کریندے، اتنا کوئی رشتہ نہیں کریندا۔ دنیا کائنات دا کوئی محبوب رشتہ ساݙی تہاݙی کوئی بات برداشت نہیں کر سڳدا۔ وݙیاں وݙیاں محبتاں نفرت دے اندر تبدیل ہو ویندین۔ ہکو رشتہ ہے جیڑھا ساݙے غصے کوں برداشت کریندے، او ماں باپ دا رشتہ ہے۔ ہکو رشتہ ہے جیڑھا ساݙیاں اذیتاں برداشت کریندے، اے ماں باپ دا رشتہ ہے۔ ہکو رشتہ ہے جیڑھا ساݙیاں جھڑکاں برداشت کریندے، اے ماں باپ دا رشتہ ہے۔ ہکو رشتہ ہے جیڑھا ساݙے ظلم برداشت کریندے، اے ماں باپ دا رشتہ ہے۔ اماں ابا اللہ ولوں نعمت ہن، اماں ابا اللہ ولوں رحمت ہن۔ اپݨے ماں باپ کوں برا نہ الایا کرو۔ جیڑھا ماں باپ کوں برا الاوے، اللہ دی لعنت آندی ہے۔ جیڑھا ماں باپ تے لعن طعن کرے، اللہ دا غضب آندے۔ جیڑھا ماں باپ دے اتے مندے کڈھے، ڳالھیں بکے، اللہ دا عذاب اوندے اتے مسلط ہووے۔ رحمت کیویں آوے؟ اللہ ولوں برکت کیویں آوے؟ اللہ ولوں امن کیویں آوے؟ اللہ ولوں عزت کیویں آوے؟ اللہ ولوں اتفاق کیویں آوے؟ اللہ ولوں ساری زندگی دا سکون کیویں آوے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمائے، اللہ دے پیغمبر نے فرمائے، او بندہ وی لعنتی ہے، اللہ دی ایسے بندے تے لعنت ہوندی ہے جیڑھا بندہ اپݨے ماں باپ کوں لعن طعن کرے۔ ایݙے ݙیکھو ذرا، جیڑھا ماں باپ کوں لعن طعن کرے، اوندے اتے اللہ دی کیا ہوندی ہے؟ ٻولو۔ کوئی گھر ہن جیڑھے قسمت آلے بچے ہوئے ہن؟ کوئی؟ بس کر میرا بھرا، شاپر سارا اتھائیں خالی کرݨا ای۔ حضرت شاہ صاحب وی آندے پن۔ اللہ تیکوں عزت ݙیوے۔ ایݙے ݙیکھو ذرا، کئی خوش نصیب ہن جیڑھے پیو ماں دی خدمت کریندن، لیکن اکثر تے پیو ماں نال معاملہ جیڑھا ہے، میں بات لمبی شاید نہ ہووے، دعا کر اللہ ساکوں پیو ماں دی خدمت نصیب کرے۔ اچی آمین آکھو۔ جنہیں دے ہن تے کوشش کرو انہاں دا احترام کرو، جنہاں دے فوت ہو ڳئن دعا کرو اللہ انہاں دی مغفرت فرماوے۔ جیڑھا ماں باپ تے لعن طعن کرے، ابے کوں تے ابا آکھݨ تے تیار ہی کائن سے، آہدے کیا ہیں، وݙیرا آیا ودے، وݙیرا گودا آیا ٻیٹھے۔ وݙیرا تے گودا، پتہ کتھوں لفظ ڳول آیو؟ ابا جی آکھو، بابا جی آکھو، وݙیرا آیا ٻیٹھے، گودا آیا ٻیٹھے، ایں نہیں آکھݨا، احترام کرݨے۔ او بھاویں کوئی وی ہے۔ اللہ تعالیٰ فرمیندے، اپݨے پیو ماں دے سامݨے ایویں ٻیٹھا کر جیویں حضرت ابراہیم علیہ السلام اپݨے ابے دے سامݨے کھڑا۔ ابا ایندا کافر ہا، جیندا ناں آزر ہا، مسلمان کائنا۔ اللہ کریم نے فرمائے، ابا اپݨے پتر ابراہیم کوں پیا آہدے، لئن لم تنته لأرجمنك واهجرني مليا۔ اے میرا بیٹا اسماعیل، اگر توں باز نہ آیو، اللہ دی توحید تے باز کے مار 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 کے رجم کر ݙیساں، وطنوں بے وطن کر ݙیساں، یہ کر ݙیساں تے وہ کر ݙیساں، تیکوں اپݨے گھر دے ٻاہر کڈھ چھوڑیساں۔ اللہ کریم نے قرآن کریم دے اندر بات سمجھائی، ابا کافر ہے، ابا مشرک ہے، ابا بت پرست ہے، ابا بت تراش ہے، لیکن حضرت ابراہیم دا کیا جواب ہا؟ ابے کوں برا نسی الایا، ابے کوں طعنے نسی مارے، ابے کوں غلط بیانی نسی کیتی، ابے نال برا نسی الایا، بلکہ الا کینجھا، اپݨے ماں باپ نال کیڑھے انداز نال الاوݨا چاہیدا ہے۔ حضرت ابراہیم دا طریقہ ہے۔ اللہ پاک نے فرمایا، تہاݙے واسطے حضرت ابراہیم دی زندگی نمونہ ہے۔ قد كانت لكم أسوة حسنة في إبراهيم۔ حضرت ابراہیم دی زندگی وی تہاݙے واسطے نمونہ ہے۔ نمونہ کیڑھی شے دا ہے؟ زندگی کیویں پئی گزردی ہے؟ جیڑھے ویلے ابا دھمکیاں کھڑا ݙیندا، طعنے کھڑا مریندا، ابا برا کھڑا آہدا، ابا مارݨ دیاں دھمکیاں کھڑا ݙیندا، حضرت ابراہیم جواب کھڑے ݙیندا، قال سلام علیکم، سأستغفر لک ربی، سلام علیک۔ میں تیݙے واسطے اللہ دی بارگاہ اچ مغفرت دی دعا کریساں، تیݙے اتے بابا سلام ہووے۔ ابا آہدا پئے، لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیا۔ بیٹا آہدا پئے، سلام علیک۔ ابا جائیداد دے حصے کھا ونڄے، بیٹے دا حق ہے، بابے دا ادب کریندا رہوے۔ ابا گھروں بے گھر کر ݙیوے، بیٹے دا حق ہے، اپݨے بابے دا ادب کریندا رہوے۔ ابا جیویں مارے کٹے، جیویں ودا لاوے، بیٹے دا حق ہے، اپݨے ماں باپ دا ادب کرے۔ جیڑھی اولاد ماں باپ کوں لعن طعن کرے، جیڑھی اولاد اپݨے ماں باپ کوں مارے کٹے، جیڑھی اولاد اپݨے ماں باپ کوں برا آکھے، ایسی اولاد تے اللہ دی لعنت ہوندی۔ کیا ہوندی ہے؟ ٻولو، کیا ہوندی ہے؟ سارے پیو ماء ݙٹھا کر، ٻڈھڑے بزرگ شودے فجر نال ونڄی پیا۔ چلو کل تے اتوار ہے، متاں ٹر پوو۔ سوار ونڄائے پئے، عدالت کچہریاں بھریاں پئن، ٻڈھڑے شودے رلدے ودن۔ اوئے کیا ہے؟ پیشی ہے۔ او ساݙا وݙا ہا نا جیڑھا، بس اوں کیس چا کیتے ساݙے تے۔ اوئے جیڑھی اولاد اپݨے ماں باپ تے لعن طعن کرے تے اللہ کولوں عزت منگے، کیویں ہو سڳدے؟ جیڑھی اولاد اپݨے ماں باپ کوں برا الاوے تے اپݨا پروٹوکول منگے، کیویں ہو سڳدے؟ جیڑھی اولاد اپݨے ماں باپ کوں اچھا نہ سمجھے اور آکھے امن نہیں آندا، رحمت نہیں آندی، عزت نہیں آندی، نہیں ہو سڳدا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جیڑھا بندہ اپݨے ماں باپ کوں برا آکھے، اوندے اتے اللہ دی کیا وسدی ہے؟ اچا جواب ݙیو۔ لعنت دا معنی ناراضگی۔ ساݙے اندر او کم ہن جیندے بدلے اللہ دی لعنت آندی ہے۔ اڳلی بات سݨ ذرا، میں مختصر پیا کرنا تاکہ حدیث مکمل ہو سکے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ݙوجھا بندہ، میں اڄ تہاکوں ݙسیندا پیا ملعون کون ہن؟ ایسے بندے کون ہن جنہاں دے اتے اللہ دی لعنت وسدی ہے، اللہ دی ناراضگی وسدی ہے؟ کتھائیں اساں تے کائن سے، کتھائیں ساݙے اچوں تے او بندے نہیں۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دی حدیث ہے، لعن اللہ من ذبح لغیر اللہ۔ اللہ کریم دی ایسے بندے تے لعنت ہے جیڑھا بندہ اللہ دے علاوہ غیر کوں راضی کرݨ دی خاطر ذبح کرے، جیڑھا غیر اللہ دے ناں تے ذبح کرے، جیڑھا غیر اللہ دے ناں تے جانور ذبح کرے، جیڑھا غیر اللہ دے ناں تے بکرا ذبح کرے، جیڑھا غیر اللہ دے ناں تے حلال جانور ذبح کرے، ایسے بندے تے وی لعنت ہوندی ہے۔ اللہ نے جیڑھا رزق ݙتے، جیڑھے جانور ݙتے نے، جیڑھیاں نعمتاں ݙتیاں نے، جیڑھی شے ذبح وی کرݨی ہے، اللہ کریم دے ناں دی کرݨی ہے، غیر اللہ دے ناں دی نہیں کرݨی۔ نبی کریم علیہ السلام کے بندہ آیا ٻیٹھے، آہدے اللہ دے نبی، میں فلاں مقام تے نذر منی ہم، ݙسو میں نذر پوری کر سڳدا یا نہیں کر سڳدا؟ اللہ دے نبی فرمایا، اتھاں میلہ تاں نہیں لڳدا جہالت دا؟ جی جی، نہیں لڳدا۔ اللہ دے نبی فرمایا، کوئی قبر تاں نہیں اتھاں قبریں دے وچوں؟ جی جی، اللہ دے نبی، قبر وی کائنی۔ آپ نے فرمایا، قبر وی کائنی، میلہ وی نہیں لڳدا۔ اوف بنذرک، ونڄ اپݨی نذر پوری کر۔ اگر ٻکرے چھترے دیاں نذراں منی ودے ہو، غیر اللہ دے ناں دیاں نہیں منݨیاں، بلکہ اللہ دے ناں دیاں منݨیاں۔ ذبح وی اللہ دے ناں دیاں کرݨے۔ قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ بندہ جݙاں وی ذبح کرݨ لڳے، اللہ کریم دے ناں تے کرے، غیر اللہ دے ناں تے کرے نہ کرے۔ التحیات للہ والصلوات للہ والطیبات للہ۔ ہر عبادت قولی ہووے، مالی ہووے، بدنی ہووے، اللہ کریم دے ناں واسطے۔ منت منوتی نذر نیازاں، حق بݨدا یزدان دا ہے۔ منت منوتی نذر نیازاں، حق بݨدا یزدان دا ہے۔ جیڑھا منتاں منے غیراں دیاں، او بندہ شیطان دا ہے۔ ذبح کرݨے تاں کیندے ناں دا؟ ٻولو۔ ٻکرا، چھترا، مرغی، ککڑ وغیرہ کشے کوہݨی ہے تاں کیندے ناں دی؟ مولوی آون تاں فارمی پکا رکھدے ہو، غیر دے ناں تے کوہݨا ہووے تاں ٻکرا کوہیندے ہو۔ وݙا انصاف پئے کریندے ہو تے منگدے اللہ کے رحمت ہو۔ ہاں جی، اللہ کریم نے ایسے ایسے معاملات ذکر کیتن، او ساݙے اندر ہن پئے۔ ونڄ ݙیکھو، غیراں دیاں درباراں بھریاں ہوئن، لوک ٹرالیاں بھر کے، عورتاں پلہا کے، مرد سارے، ٻال ٻچے، ٻکرے چھترے رلا کے، اوئے کیݙے پئے ویندے ہو؟ بس سئیں منت منی آسے، نذر منی آسے۔ حضرات، جیڑھے ویلے غیر اللہ دے ناں تے کشِ ذبح تھیوے، اللہ دی لعنت وسدی ہے، رحمت نہیں آندی۔ جیڑھے ویلے بندہ گھر وچ اپݨے ماں باپ کوں برا الاوے، اللہ دی لعنت آندی ہے، رحمت نہیں آندی۔ ساݙے اچ غیر اللہ دے ناں دا ذبح وی ہے، ساݙے اچ پیو ماں تے لعن طعن وی ہے، تے کیویں آوے رحمت؟ کیویں آوے اتفاق؟ اللہ تبارک و تعالی نے غیر دے ناں والی چیز حرام کیتی ہے۔ انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ۔ جیڑھی شے غیر اللہ دے ناں دی حلال کیتی ونڄے، او حرام ہے۔ غیر اللہ دے ناں واسطے جیڑھی شے خاص کیتی ونڄے، او حرام ہے۔ ٻکرا، چھترا، جیڑھی چیز وی ݙیوݨی ہے، او اللہ دے ناں تے ݙیوݨی ہے، غیر دے ناں تے نہیں ݙیوݨی۔ کہیں غیر دی جگہ تے ونڄ کے ذبح نہیں کرنی اور صدقہ نہیں کرنی۔ نبی کریم علیہ السلام فرمائے، اللہ ایسے بندے تے لعنت کریندے جیڑھا غیر دے ناں تے ذبح کرے۔ کتنا بندے ہو ڳئے؟ ٻولو مارکا، کتنا؟ ہݨ اگر ساݙے اچ عادتاں ہن، ول تاں قصور کائنی نا، ول تاں ساݙے اپݨے معاملات ہن نا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے تریجھا ملعون ݙسائے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، حضرت علی حدیث دے راوی ہن، اللہ دے پیغمبر فرمائے، ولعن اللہ من آوی محدثا۔ اللہ کریم ایسے بندے تے لعنت کریندے جیڑھا بندہ کہیں بدعتی کوں پناہ ݙیوے۔ بدعتی ڄاݨدے ہو؟ او بدعتی ڄاݨدے ہو؟ اوندی شکل کیہو جی ہوندی ہے، پتہ ہی وے؟ بدعتی، بدعت کیکوں آہدن؟ کل بدعۃ ضلالۃ، کل محدثۃ بدعۃ۔ ہر نواں کم جیکوں دین دا ناں ݙتا ونڄے، او بدعت ہے۔ ہر نواں کم جیکوں، مولوی ہک پیا آکھے بھئی اے بدعت، بدعت، بدعت لائی ودن۔ انہیں کوں آکھو بھئی تساں جیڑھے کپڑے پاتی ودے ہو نبی دے دور اچ کائنا ہن، تساں آپ ہی تاں بدعت ہو، نبی دے دور اچ کائنا ہوے۔ بدعت تاں ہوندی ہے نا نویں چیز، تہاݙے گھر وی تاں بدعت ہن، نبی دے دور اچ کائنا ہن۔ بدعت دی تعریف جیڑھی مولوی کیتی ہے او نہیں، سمجھو ذرا۔ جیڑھے کم کوں دین سمجھا ونڄے، جیڑھے کم کوں شریعت دا ناں ݙتا ونڄے، او کیا ہے؟ دین اچ نہ ہووے تے ناں دین دا، او کیا ہے؟ اچا ٻولو ذرا سارے۔ ناں ݙتا ونڄے دین دا تے دین اچ ہووے نہ، او کیا ہے؟ بدعت ہے۔ او کیا ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، ہر نواں کم جیڑھا دین اچ ہے، او بدعت ہے، تے جیڑھا ہر بدعتی ہے، او گمراہ ہے۔ جیڑھی بدعت ہے، او گمراہی ہے۔ ہر گمراہی جہنم دے اندر گھن ویندی ہے۔ نبی پاک نے فرمایا، جیڑھا بندہ بدعتی کوں پناہ ݙیوے، بدعتی کوں پناہ ݙیوے، ایسے بندے تے وی اللہ لعنت کریندے۔ ایمان نال ݙسو، جیڑھا بدعتی کوں پناہ ݙیوے، او اللہ دی لعنت کنوں نہیں بچ سڳدا، تے جیڑھا آپ بدعت کرے، او اللہ دی رحمت دا کیویں مستحق بݨ سڳدے؟ جیڑھا جا جا تے بدعت کرے، جیندی نماز اچ ہی بدعت ہووے، جیندی فوتگی اچ ہی بدعت ہووے، جیندی نکاح دے موقع تے وی بدعت ہووے، جیندی شادی دے موقع تے وی بدعت ہووے، جیڑھا اپݨی زندگی دے ہر ہووے تے اوکوں دین دا ناں ݙتی ودا ہووے، اللہ کیویں رحمت کر سڳدے؟ اللہ کیویں مہربانی کر سڳدے؟ اللہ کیویں برکت ݙے سڳدے؟ امام کائنات نے فرمائے، تریجھے نمبر تے او لعنتی ہے جیڑھا کہیں بدعتی کوں پناہ ݙیوے۔ چوتھی بات، حدیث دا آخری پیغام، اللہ دے پیغمبر نے فرمائے، اللہ پاک ایسے بندے تے لعنت کریندے۔ اللہ دے نبی، کیڑھا بندہ؟ آپ نے فرمائے، من غیر منار الارض۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا بندہ زمین دے نشانات تبدیل کرے، ایسے بندے تے اللہ دی، پتھر وٹاوے جیڑھا، ڄاݨدے ہو پتھر؟ جیڑھا رستے وٹاوے، ٻنے وٹاوے۔ اے جیڑھا وگھا جوان رہیندے نا، ایہو وگھا گھر دے نال آلا۔ اے پچھلے سال وگھا تے ہݨ ماشاءاللہ 4 مرلے ودھیا پئے۔ ٹریکٹر اپݨا ہے، ہولے ہولے ٻنا گھڑ ڄلیے، گھڑ ڄلیے، گھڑ ڄلیے۔ ماشاءاللہ 5 کنالاں تھی ڳن 6 مہینے اچ، آہدے اللہ دا فضل ہے۔ پتہ ہے زمین ویندی پئی ہے، پتہ ہے ودھدی کیویں پئی ہے؟ نال آلے دی سنگڑدی ویندی ہے زمین، ایندی ودھدی ویندی ہے۔ راتی رات اٹھیا، پتھر اتھوں چاتا، اتھاں ولا رکھیا۔ ولا آکھیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ دی قسم ہے، پتھر پیو ݙاݙے کے اتھائیں پئے۔ اوئے جیڑھا ٻنے تبدیل کرے، اوندے اتے اللہ دی لعنت ہے۔ ماشاءاللہ روز کریندے ہو نا، کیا خیال ہے؟ ہاں، رحمت آپے آ ویسی، اتھے ٻیٹھے رہو، ایویں کیتی رہو۔ ٻنے تبدیل، بھرا بھرا دا ٻنا وٹائی پئے۔ ساݙے سارے وستی دی خانہ جنگی دی ایہا وجہ ہے کہ اساں پتھر وٹائی پئے ہیں، زمینیں دے نقشے وٹائی پئے ہیں۔ جیڑھی زمین وݙے بھرا دی ہئی نا، جیڑھا مر ڳئے شودا، او زمین آپ چا رکھی سے، تے جیڑھی ساݙی دریا دا تل ہا، او یتیمیں کوں چا ݙتی سے۔ جیڑھا زمینیں دے نقشے وٹاوے، زمینیں دیاں لکیراں وٹاوے، اوندے اتے اللہ دی لعنت ہوندی ہے۔ روز زمینیں دے ٻنے وٹاؤں تے منگوں اللہ کے رحمت، کیویں تھی سڳدے؟ روز اپݨے پیو ماں تے لعن طعن کروں تے منگوں اللہ کے رحمت، کیویں ہو سڳدے؟ روز اساں بدعتاں گھڑوں تے بدعتیاں نال یاری لاؤں تے اللہ دی رحمت منگوں، کیویں ہو سڳدے؟ نبی کریم علیہ السلام نے چار بندے ذکر کیتن، صحیح مسلم دی روایت ہے جے، جیڑھا پیو ماں تے لعن طعن کرے، او وی ملعون ہے، جیڑھا غیر اللہ دے ناں دا ذبح کرے، او وی ملعون ہے، جیڑھا بدعتی کوں پناہ ݙیوے، او وی ملعون ہے، اور جیڑھا زمین دے نقشے وٹاوے۔ اچا جواب ݙیو، اچا جواب ݙیو۔ یاری ہے کہ نا پٹواریاں نال؟ ماشاءاللہ، گھیو دیسی بݨیا اوہی پٹواری دو، ماکھی کݙوں لبھی ہے اوہی پٹواری دو۔ دھی بھیݨ سردی اچ مر ڳئن، اماں ابا ماکھی ݙیکھݨ کولوں لوہ ڳئن۔ جیڑھی چنڳی چوکھی چیز ہوسی، وݙیرا سائیکل تے ٻدھیسی، وݙے ویلے نال اٹھی جو کیݙے پٹواری کوں ݙیوݨ ویندا پیاں۔ لکیراں تبدیل جو کراوݨے نے، ورقے چینج کراوݨے نے، سارا ݙینہہ ایہو کم ہے ساݙے۔ بھیݨ دی زمین کہیں طرح ساݙے کے آ ونڄے، دھی دا حصہ کہیں طرح ساݙے کے آ ونڄے، اے رشتہ داریں دا رقبہ کہیں طرح ساݙے کے آ ونڄے۔ یاد رکھائے، جیڑھا زمینیں دے نقشے تبدیل کرے اور زمینیں دے پتھر تے ٻنے وٹاوے، اوندے اتے اللہ دی لعنت ہوندی ہے۔ تے کم ساݙے ہن او جیندے بدلے اللہ دی لعنت آوے، منگدے ودے ہیں رحمت۔ کتی بندے تھی ڳئن؟ ٻولو، کتی تھی ڳئن؟ پنجواں بندہ ݙس چھوڑاں۔ کیڑھا بندہ ہے جیندے اتے اللہ دی لعنت ہے؟ او چار بندے یاد رکھی، ہݨ پنجواں ݙیکھیں ذرا۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم میں ذکر فرمائے، اللہ نے فرمائے، دفع تھی ونڄ میݙی دربار وچوں، نکل ونڄ وے مردودا، میݙی تیرے اتے لعنت وسدی رہسی جے تک قیامت قائم نہیں ہوندی۔ قرآن کوں پڑھ تے سمجھ، اے کون ہے جیکوں اللہ نے مردود آکھے؟ اے کون ہے جیکوں اللہ نے اپݨی دربار وچوں دھکے ݙتے ہن؟ اے کون ہے جیندے اتے اللہ دی لعنت آئی ہے؟ ایندا ناں ابلیس ہے۔ کان من الجن، اے جنیں دے وچوں ہئی۔ ففسق عن امر ربہ، اپݨے رب دے حکم دی مخالفت چا کیتی ہے، نافرمانی چا کیتی ہے۔ اللہ پاک نے ایکوں اپݨی عدالت دے وچوں کڈھ چھوڑے، تکبر چا کیتا سی، ابیٰ واستکبر وکان من الکافرین۔ آکڑ کر ڳئے، تکبر کر ڳئے، آدم دی عزت دا اقرار نہیں سی کیتا، آدم دی شان نہیں سی منی، سینہ اکڑا کے کھڑا ہو ڳئے۔ اللہ پاک نے لعنتی بݨا ݙتے۔ حضرت آدم کوں تعظیم تے عزت دا سجدہ نہیں سی کیتا، ابلیس جیندا ناں، اللہ پاک نے لعنتی بݨا ݙتے۔ اللہ دے حکم دی مخالفت کیتی ہے۔ ایمان نال ݙسا، جئیں تعظیمی سجدہ نہیں کیتا، اللہ دی لعنت دا مستحق بݨ ڳئے۔ تے جیڑھا فرضی سجدہ نہ کرے، جیڑھا فرضی سجدہ، او تے تعظیمی سجدہ۔ اساݙے نبی پاک نے تعظیمی سجدہ حرام قرار ݙتے۔ پہلے جائز ہا، کہیں کوں جھک کے ملݨا جائز ہی نہیں، کہیں کوں ادب وچ جھکݨا جائز ہی نہیں۔ آپ نے فرمایا، اگر جائز ہوندا، اللہ دے علاوہ کہیں غیر دے اڳوں تھوڑا جیہاں جھک کے ملݨا جائز ہوندا، میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عورت کوں حکم ݙیواں ہا کہ او اپݨے سر دے تاج تے اپݨے خاوند دے اڳوں ادب دی خاطر جھکے ہا۔ جب بیوی اپݨے خاوند دے اڳوں نہیں جھک سڳدی تے کوئی کہیں دے اڳوں نہیں جھک سڳدا۔ ہݨ تعظیمی سجدے دا حق وی اللہ دا ہے، عبادت والے سجدے دا حق وی اللہ دا ہے۔ اگر تھوڑا جیہاں جھکݨے تاں وی اللہ دا حق ہے، رکوع کرݨے تاں وی اللہ دا حق ہے۔ ایں واسطے تے نماز جنازہ ہے، نہ رکوع ہے نہ سجدہ ہے۔ جنازہ ابا ہے تاں وی رکوع سجدہ نہیں، جنازہ اماں ہے تاں وی رکوع سجدہ نہیں۔ جنازہ بیوی ہے تاں وی رکوع سجدہ نہیں، جنازہ استاد دا ہے تاں وی رکوع سجدہ نہیں۔ ذرہ بھر، چلو رکوع تے ہووے ہا، سجدہ تے چلو ڈھیر جھکݨ ہے، رکوع تے تھوڑا جیہاں جھکݨ ہوندے، تھوڑا جیہاں ہی جھکݨے، بھاویں تعظیم دا ہی جھکݨے، تے جھکݨا کیندے اڳوں ہے؟ ٻولو، کیندے اڳوں ہے؟ اللہ دے اڳوں۔ اے ابلیس نہیں جھکیا، سجدہ نہیں سی کیتا۔ ہݨ تساں ݙسو ایمان نال، جیلے نماز the time تھیندے سجدے کرنے؟ حالانکہ اللہ نے فرمایا ہا، واسجد واقترب، سجدہ کرو، میرے نیڑے تھی آؤ۔ ان اقرب ما یکون العبد الی ربہ وہو ساجد فاکثروا الدعاء۔ نبی صلی اللہ علیہ وسلم نے ہک سوال پچھݨ والے کوں ݙسا ہا، ہک سجدہ ہے جیندے ذریعے بندہ رب دے قریب ہو سڳدے، رب بندے دے قریب ہوندے، لہذا سجدہ ڈھیر لمبے کیتے کرو، سجدے اچ دعاواں کیتیاں کرو تاکہ اللہ مسئلے حل کرے۔ تساں چاہندے ہو اللہ دی رحمت تھیوے؟ ٻولو یار، تے سجدے کیتے کرو۔ تساں چاہندے ہو برکت تھیوے؟ تے کیا کرݨا چاہیدا ہے؟ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ رب نے ہے تیرے لئی جنت بݨائی، رب نے ہے تیرے لئی جنت بݨائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی۔ پاک دامن حوراں تیرا تکدیاں راہ، پاک دامن حوراں تیرا تکدیاں راہ۔ رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس۔ کیلا تے انگور ہن رڄ رڄ کھا، کیلا تے انگور ہن رڄ رڄ کھا۔ رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ پہلا بندہ کیڑھا ہے جیندے اتے اللہ دی لعنت ہوندی ہے؟ جیڑھا پیو ماں تے لعن طعن کرے۔ نمبر 2 کیڑھا بندہ ہے جیندے اتے اللہ دی لعنت ہوندی ہے؟ جیڑھا غیر اللہ دے ناں دا ذبح کرے۔ تریجھے نمبر تے کیڑھا بندہ ہے جیندے اتے اللہ دی لعنت ہوندی ہے؟ جیڑھا کہیں بدعتی کوں پناہ ݙیوے۔ چوتھے نمبر تے کیڑھا بندہ ہے جیندے اتے اللہ دی لعنت وسدی ہے؟ جیڑھا زمینیں دیاں لکیراں تبدیل کرے، زمینیں دے ٻنے وٹاوے، جیڑھا زمینیں دے نقشے تبدیل کرے۔ نمبر 5 کیڑھا بندہ ہے جیندے تے اللہ دی لعنت ہے؟ جیڑھا سجدے ضائع کرے۔ جیڑھا، اچا جواب ݙیو۔ نماز پڑھی کرو، سجدے کیتے کرو، اللہ سارے مسئلے حل کر ݙیسی۔ ہک سجدہ چکایا ہا ابلیس نے، اللہ کریم دی اوندے اتے لعنت ہوئی ہئی۔ تساں اساں ذرا غور کروں، کتنا اساں سجدے ضائع کیتی ودے ہیں، کتنا سجدے چکائی ودے ہیں، اپݨے سجدے اساں ضائع کیتی ودے ہیں۔ ساکوں چاہیدا ہے اساں سجدہ کروں تے اللہ تبارک و تعالیٰ دی رحمت پاؤں۔ سجدے دا انکار کریسوں، سجدہ نہ کریسوں تے اللہ دی لعنت دے مستحق بݨسوں۔ کتنا بندے ہو ڳئے؟ پنج۔ کتنا؟ ٻولو یار۔ چھیواں بندہ کیڑھا ہے جیندے اتے اللہ دی لعنت ہے؟ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمایا، لعنت اللہ، لعنت اللہ علی الکاذبین۔ جیڑھا بندہ جھوٹ ٻولے، جیڑھا بندہ کوڑ مارے، جیڑھا بندہ جھوٹا ہوئے، سویرے کجھ آکھے تے شام دا کجھ آکھے، شام دا کجھ آکھے تے سویرے کجھ آکھے، جیڑھا بندہ جھوٹا ہوئے، ایسے بندے تے وی اللہ دی، ٻولو ٻولو، اللہ دی نبی سئیں فرمائے، جیڑھا بندہ جھوٹ ٻولے، منافقت دی نشانی ہے، کوڑ نہیں مارݨا چاہیدا۔ اور آپ نے فرمایا، جیڑھا بندہ جھوٹ ٻول کے، جھوٹی قسم چا کے کاروبار کرے تے دکان دے سودے ویچے، اے ایسا بندہ ہے جیندو اللہ ݙیکھݨ گوارا نہ کریسی، اللہ کلام کرݨا گوارا نہ کریسی، اللہ کریم ایکوں پاک نہ کریسی۔ لا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولا ينظر إليهم ولهم عذاب أليم۔ ایسے بندے واسطے دردناک عذاب ہوسی۔ کیڑھے بندے واسطے؟ جیڑھا بندہ جھوٹی قسم چا کے کاروبار کرے، تجارت کرے یا دکان دا سودا ویچے۔ اساں جب تک جھوٹ نہ ٻولوں، ساݙا کاروبار ہی نہیں چلدا۔ کوڑ نہ ماروں تے ساکوں سیاݨا ہی کوئی نہیں آہدا۔ اساں جھوٹ دے سہارے زندگی پئے گزریندے ہیں۔ ساݙی تجارت جھوٹ ہے، ساݙے لین دین جھوٹ ہے، ساݙے کاروبار جھوٹ ہے۔ جیڑھے بندے دی زندگی اچ جھوٹ ہووے، کوڑ ہووے، اوندے اتے اللہ تبارک و تعالیٰ دی لعنت ہوندی ہے۔ اور جیڑھے ویلے لعنت آوے، اتفاق کیویں آسی؟ جیڑھے اللہ دی ناراضگی آ ڳئی، رحمت کیویں آسی؟ جیڑھے ویلے ناراضگی آ ڳئی، برکت کیویں آسی؟ ساکوں او کم ختم کرݨے چاہیدے ہن جنہیں کمیں دے ذریعے اللہ دی ناراضگی آندی ہے۔ اساں ٻئے کوں درست کرݨ دی خاطر شیر ہیں، اپݨی اصلاح نہ کریسوں۔ ٻئے دا مسئلہ ہووے، اوکوں فوراً پکڑیندے ہیں۔ اے میاں، اے ایں ہے تے اے اوں ہے، سئیں فلاں ہے، سئیں فلاں ہے۔ غیبت کرݨ دے بادشاہ ہیں، الزام لاوݨ دے بادشاہ ہیں، تبصرے کرݨ دے بادشاہ ہیں، لوکیں دی عزت تے پڳ اچھالݨ دے بادشاہ ہیں۔ اپݨی اصلاح کݙاہیں نہیں سے کیتی جو ساݙی ہر ڳالھ ݙوجھی جھوٹی ہوندی ہے، ہر تریجھی ڳالھ ساݙا کوڑ ہوندے۔ لعنت اللہ علی الکاذبین۔ جیڑھا بندہ جھوٹ ٻولے، اوندے اتے اللہ دی، ٻولو، ٻولو۔ تے جھوٹ نہیں ٻولݨا تے کیا ٻولݨے؟ کیا ٻولݨے؟ قافلہ پیا ویندا ہا تے قافلہ وت ڈاکو لٹ گھدا تے سارا سامان چا گھدا۔ ہک چھوٹا جیہاں ٻچہ، اوکوں ڈاکو آکھݨ پئے ڳئے، تیݙے کے کشے ہے تے آپیں ݙے چا، اساں تلاشی گھدی ہے، کشے نہیں ملی۔ اوں آکھے، جی آ، میݙے چولے تے کرتے دے اندروں ہک جیب سیتی ہوئی ہے، اوندے اندر اماں جی میݙے درہم دینار پا چھوڑین، جیب سی چھوڑی سی۔ انہیں آکھے، ساکوں تاں نہ ہا پتہ لڳݨا، اے تیں کیوں ݙسائے؟ جے نہ ݙسیا اساں کائنا ڳول سڳوں ہا۔ اوں آکھیا، میݙی اماں میکوں نصیحت کیتی ہے، تربیت کیتی سی، پتر، مال ویندے تے ونڄے، جتنا مرضی نقصان تھیوے تھیوے۔ میݙی اماں تربیت کیتی ہے، پتر، زندگی اچ کݙاہیں جھوٹ نہیں ٻولݨا، زندگی اچ کݙاہیں جھوٹ نہیں ٻولݨا۔ میں ایں واسطے تہاکوں سچ سچ ݙسا ݙتے، میں جھوٹ تے نہ ٻول سڳدا ہمی۔ ول نتیجہ کیا نکتے؟ او ول گھن ڳئن وݙے سردار کولوں، اے ݙیکھو سئیں، اے ٻال ایویں آہدا پئے، اوندے تے اثر پئے، اوندے تے اثر پئے، انہیں سارا لٹیا ہویا قافلہ، مال سارا واپس کر ݙتے نے۔ جھوٹ نہ ٻولݨ نال تے سچ ڳالھ کر ݙیوݨ نال اللہ نے لٹیا ہویا قافلہ بحال کیتا، مال واپس ولا ݙتا۔ نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ ہے، جے سودا گھنݨ آلا، یعنی خرید کرݨ آلا یا ویچݨ آلا، فروخت کرݨ آلا، اگر اے ݙوہیں، وإن صدقا، اگر اے ݙوہیں سچ کھڑے آہدن، خرید کرݨ آلا وی سچ کھڑا آہدے اور ویچݨ آلا وی سچ کھڑا آہدے، نبی پاک نے فرمایا، میں ضمانت ݙینداں، بورک لہما، اللہ انہاں دی خرید و فروخت اچ برکت پیدا کر ݙیسی۔ ساݙے برکت نظردی نہیں۔ جتنا کمائی ڈھیر ہے، اتنا ٹینشن ڈھیر ہے۔ ایکوں برکت نہیں آہدی۔ تہاکوں کئیں سکھائے بھئی ڈھیر پیسے کوں برکت آہدن؟ اے تہاکوں کئیں سکھائے ڈھیر زمینیں کوں برکت آہدن؟ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جیڑھا بندہ، ایݙے ݙیکھو ذرا، جیڑھا بندہ جھوٹ ٻولے، اوندے اتے اللہ دی لعنت ہے۔ کتنا بندے ہو ڳئے؟ ہاں جی، چھی۔ کتنا بندے؟ پہلا بندہ جیڑھا اپݨے پیو ماء کوں لعن طعن کرے، اے وی ملعون ہے۔ ݙوجھا بندہ جیڑھا غیر اللہ دے ناں تے ذبح کرے، اے وی ملعون ہے۔ تریجھا بندہ جیڑھا بدعتی کوں پناہ ݙیوے، اے وی ملعون ہے۔ چوتھا بندہ جیڑھا زمینیں دے نقشے تبدیل کرے، اے وی ملعون ہے۔ چوتھا بندہ جیڑھا سجدے دا انکار کرے، اے وی ملعون ہے، جیندے اتے اللہ دی لعنت ہے۔ پنجواں بندہ جیڑھا جھوٹا ہے، جھوٹ ٻولے، اے وی ملعون ہے، ایندے اتے اللہ دی لعنت ہے۔ ناراض نہ پئے تھیوائے، جھوٹ وی ساݙے اندر ہے، سجدے دا انکار اقتدار وی ساݙے اندر ہے، بدعت وی ساݙے اندر ہے، زمینیں دے نقشے تبدیل کرݨ وی ساݙے اندر ہے، اماں ابا تے لعن طعن کرݨا وی ساݙے اندر ہے۔ اڄاں مہنگائی نہ آوے تاں ٻیا کیا آوے؟ اللہ دی رحمت کیویں آوے؟ اللہ ولوں اتفاق تے برکت کیویں آوے؟ اڳلی بات سݨ ذرا، کیڑھا بندہ ہے جیڑھا لعنتی ہے؟ ستواں بندہ، اللہ کریم دا قرآن ہے، اللہ فرمیندے، وعد اللہ المنافقین والمنافقات والکفار نار جہنم خالدین فیہا، ہی حسبہم، ہی حسبہم ولعنہم اللہ ولہم عذاب الیم۔ رب دا قرآن ہے، سورت دا ناں سورۃ توبہ ہے۔ اللہ پاک نے فرمایا، اللہ نے وعدہ کیتے، وعد اللہ، اللہ نے وعدہ کیتے، المنافقین، جیڑھے منافقت کرݨ والے ہن، یعنی جیڑھے جھوٹ ٻولݨ والے ہن، منافقت کرݨ والے ہن، جیڑھے وعدہ خلافی کرݨ والے ہن، منافقت کرݨ والے ہن، جیڑھے امانت دے اندر خیانت کرݨ والے ہن، منافقت کرݨ والے ہن، جیڑھے ویلے جھڳڑے دی صورت وچ مندے کڈھݨ والے ہن، جیڑھے منافق ہن، اتوں ہور ہن تے وچوں۔ منافق کوں ڄاݨدے ہو؟ او ڄاݨدے ہو؟ کوئی ہے جیڑھا اللہ ولوں کوئی بچا پئے تاں بچا پئے، نہ تے لوٹیں سودھی جھلار چاٹے بزرگا۔ جیڑھا بندہ منافق ہے، اندروں ٻی طرح وے تے اتوں ٻی طرح وے۔ کیا خیال ہے؟ ہر چمکتی چیز سونا نہیں ہوتی۔ سونا۔ لباس خضر میں پھرتے ہیں ہزاروں رہزن، اگر دنیا میں جینا ہے تو پہچان پیدا کر۔ منافق بندہ ہے جیڑھا، اللہ دی قسم ہے، اللہ پاک اتنا کافر تے ناراض نہیں ہوندا جتنا اللہ منافق تے ناراض ہوندے۔ اللہ دا غضب اتنا کافر تے نہیں آندا جتنا منافق تے آندے۔ منافق دی نشانی ہے، زبان نال کلمہ پڑھدے تے اسلام دل وچ کائنی ہوندا۔ اللہ دی توحید دا اقرار کریندے لیکن ڈھڈوں کائنی منیندا۔ جیڑھا بندہ منافقت کرے، اللہ پاک نے فرمایا، اللہ نے وعدہ کیتے، جیڑھا منافق مرد ہے یا منافق عورت ہے یا جیڑھا کافر ہے، اللہ پاک نے وعدہ کیتے، کیڑھی شے دا؟ نار جہنم۔ اللہ پاک نے جہنم دی بھا دا وعدہ کیتے۔ اے منافق جہنم دی بھا وچ ویسی۔ اللہ پاک آ، بس کافی سزا ہے۔ اللہ فرمیندے، کائنا کائنا، جہنم دی بھا دا وی وعدہ ہے۔ خالدین فیہا، ہمیشہ رہسی جہنم وچ۔ اے دوغلی چال چلݨ والا، اے منافقت کرݨ والا، اے ابے دو ونڄے تاں ٻیا چہرہ ہے، پتر دو آوے تاں ٻیا چہرہ ہے۔ اللہ دے نبی فرمائے، ان من شر الناس ذی الوجہین، الذی یأتی ہؤلاء بوجہ و یأتی ہؤلاء بوجہ۔ اللہ دے نبی فرمائے، میری امت دے وچوں بدترین لوگ او ہن جنہاں دے ݙو چہرے ہوون، جنہاں دے ݙو چہرے ہوون۔ جیڑھا ابے دو آوے تے ٻیا چہرہ، اولاد دو آوے تے ٻیا چہرہ، ݙینہہ ہووے تے ٻیا چہرہ، رات ہووے تے ٻیا چہرہ، خوشی ہووے تے ٻیا چہرہ، غمی ہووے تے ٻیا چہرہ۔ منافق بندے دے اتے اللہ دی لعنت ہے۔ اڄ منافقت بے بہا ہے، ہر گھر وچ منافقت ہے، ہر دل وچ منافقت ہے، ہر مزاج وچ منافقت ہے۔ اللہ کیویں مہنگائی ختم کرے، اللہ کیویں بے برکتی ختم کرے، اللہ کیویں اتفاق ݙیوے۔ وعد اللہ المنافقین والمنافقات والکفار نار جہنم خالدین فیہا، ہی حسبہم، ہی حسبہم، ہی حسبہم، ولعنہم اللہ۔ اللہ کریم دی انہاں دے اتے لعنت ہوندی ہے، جیڑھے ڈبل چہرے والے ہوئن، جیڑھے دوغلی چال والے ہوئن، اللہ دی انہاں دے اتے لعنت ہوندی ہے اور انہاں واسطے عذاب وی ہوندے۔ اللہ کریم نے قرآن کریم وچ فرمائے، جیڑھا بندہ ݙو نمبری کرے اوندے اتے اللہ دی، اچا جواب ݙیو، کتنا بندے ہو ڳئے؟ میں او نشاندہی ٻیٹھا کرینا جو کیڑھے کیڑھے کم ہن جنہاں دی وجہ توں ساݙی آپس دی کھاپت نہیں مکدی۔ او کیڑھے مسئلے ہن جنہاں دی وجہ توں برکت نہیں آندی۔ او کیڑھے ساݙے معاملات ہن جنہاں دی وجہ توں اساں آپس وچ ہک ݙوجھے نال ناراض ہیں۔ ساݙے اتے مہنگائی مسلط ہے۔ تے جتنا کماؤں پوری نہیں تھیندی، پیار نہیں رہیا، محبت نہیں رہی، اتفاق نہیں رہیا۔ انہیں ساریاں چیزیں دے پچھوں پس پردہ مسئلہ اے ہے، اللہ ساݙے تے ناراض ہے، اللہ دا ساݙے اتے غضب ہے اور اللہ دی ساݙے اتے لعنت ہے۔ اساں اے سارے کم چھڑیسوں تے اللہ دی رحمت آسی تے اللہ امن پیدا کریسی، اللہ اتفاق پیدا کریسی۔ لیکن ساݙے معاملات ہی عجیب ہن۔ سجدہ کرݨا چاہیدا ہے، نمازیں دا خیال کرݨا چاہیدا ہے، سچ ٻولݨا چاہیدا ہے، جھوٹ کے بچݨا چاہیدا ہے تے منافقت کے بچݨا چاہیدا ہے۔ ایمان ہووے، ایمان پختہ، جیویں بندہ اندر ہووے، اونویں ٻاہر ہووے۔ قولوا قولا سدیدا۔ اللہ فرمیندے، سدھی ڳالھ کر چھوڑی کرو، میں اللہ تہاݙے سارے مسئلے آسان کریساں۔ آخری بات تے آخری میسج، میں ݙسیندا ٻیٹھاں ملعون کوݨ ہن۔ اللہ دی قسم ہے، ساریاں چیزاں ساݙے اچ ہن تے کیݙوں رحمت آوے۔ اڳلی آیت کریمہ قرآن آہدے، اللہ فرمیندے، الا لعنۃ اللہ علی الظالمین۔ اللہ فرمیندے، خبردار، خبردار، جیڑھے لوگ ظلم کریندے ہوون، انہاں دے اتے اللہ دی، سارے جواب ݙیو۔ اساں تاں کائنی سے کریندے نا ظلم، کیا خیال ہے؟ کریندے رہندے؟ کائنا، کائنا، توبہ، توبہ، اساں کدے نہیں کیتا۔ ہاں، اساں تاں ظلم دے ڳنڈھڑی ٻدھی ودے ہوں۔ دھی تے اساں ظلم کیتے، بھیݨ تے اساں ظلم کیتے، یتیمیں تے اساں ظلم کیتے، مسکینیں تے اساں ظلم کیتے۔ رات دا لک لک کے جیڑھیاں ڈکیتیاں، چوریاں کیتن سے، اساں ظلم کریندے ہیں۔ بندے اپݨے گھر اچ ہن تے عزت انہاں دی محفوظ نہیں۔ ظلم دا کیا معنی ہے؟ ایں کنے ودھ کے ٻیا کیڑھا ظلم ہوسی؟ پہلے بندے دا ہتھ کٹیا ونڄے، ول بندے دا نک کٹیا ونڄے، ول بندے دا کن کٹیجے، ول اوندی ویڈیو کلپ بݨیجے، ول اوکوں بے دردی نال فائر مار کے قتل کر ݙیویجے، ویڈیو پوری دنیا اچ وائرل کر ݙیویجے۔ اے ظلم نہیں تاں ٻیا کیا ہے؟ نماز پئی پڑھیندی ہے، اللہ دی قسم ہے، اساں رحمت دے مستحق کائن سے۔ اللہ دی قسم ہے، اساں ظالم ہیں۔ نماز پئی پڑھیندی ہے، شادی the function ہے، رات دا دولی کھڑا ہویا ہے، میراثی کھڑا ہویا ہے، بین واجے والے کھڑے ہوئے ہیں، ڈانس دا پروگرام ہے۔ بندے نے نماز شروع کیتی ہے، اللہ اکبر کرݨ دے بعد، ہتھ ٻدھݨ دے بعد، ایݙوں دول دی تھاپ شروع تھئی ہے، ایݙوں نماز اچ بندہ نچݨ شروع تھئے۔ جیڑھا نماز دی مذاق کرے، اے ظلم نہیں تاں ٻیا کیا ہے؟ جیڑھا روز اپݨے پیو ماں کوں روا کے سماوے، اے ظلم نہیں تاں ٻیا کیا ہے؟ اتنا ظلم ساݙے اندر سرایت کر ڳئے۔ نبی سئیں فرمایا، اتقوا الظلم فإن الظلم ظلمات یوم القیامۃ۔ ظلم کے بچو، ظلم کے بچو، ظلم جیڑھا ہے اندھیرا ہے قیامت دے اندھیریاں دے وچوں۔ نبی سئیں فرمایا، واتق دعوۃ المظلوم۔ خبردار، تساں مظلوم دی بد دعا کے بچو۔ اے نہ ہووے تساں اوندے اتے ظلم کرو۔ ساکوں مظلومیں دیاں بد دعاواں ہی کھا ڳن۔ میں تہاکوں ہک بندے دا حال ݙیواں، ہک مظلوم تے ظلم کیتے، اللہ دی قسم ہے، اوکوں اللہ اڄ کل اچ اینجھا پکڑی پئے، میں تاں آپ حیران ہویاں۔ اوندیاں لتاں کم نہیں کریندیاں، اوندے سارے معاملات اندر دے سپیئر پارٹس ختم ہو ڳئے۔ اللہ دی قسم چا کے آہداں، جیڑھا کہیں نال زیادتی کرے، نبی سئیں فرمائے، او مسلمان ہی نہیں، جیندے ہتھ کے تے جیندی زبان کے ٻیا مسلمان محفوظ نہیں۔ ساݙا روز دا کم کیا ہے؟ تے اڄاں ہی ساݙا اسلام بچا پئے۔ جے اسلام بچا پئے تے رحمت کتھا ہے؟ جے ساݙا ایمان بچا پئے تے امن کتھا ہے؟ جے ساݙے اندر قرآن دی محبت بچی پئی ہے تے برکت کتھا ہے؟ اساں جب تک ساݙے ہتھ کے کہیں کوں تکلیف نہ تھیوے، جب تک ساݙی زبان کے کہیں کوں تکلیف نہ تھیوے، او تک تے ساکوں سکون نہیں ملدا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، بندہ قبر اچ ڳئے تے اللہ نے فرمایا، ایکوں 100 کوڑے مارو۔ سلسلۃ الاحادیث الصحیحہ، علامہ البانی رحمہ اللہ نے اے روایت نقل کیتی ہے۔ شاباش، ایکوں 100 کوڑا مارو۔ اللہ سئیاں گھٹا ݙے، 100 کنے 90 تھی ڳئے۔ اللہ سئیاں گھٹا ݙے، 80 تھی ڳئے۔ اللہ گھٹا ݙے، 100 کوڑے وچوں گھٹدا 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 ہک کوڑا ول بچے۔ اے لازمی لڳسی۔ شاباش، مارو بھائی۔ جیڑھے ویلے کوڑا ماریا ڳئے، فامتلأ قبرہ نارا، ایندی قبر جہنم دی بھا کے بھریج ڳئی ہے۔ ایندی قبر بھٹھی بݨ ڳئی ہے ہک کوڑے لڳݨ نال۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، ایندا جیڑھا قصور ہا، فرشتے ایکوں آہدن، تیری پہلی غلطی اے ہئی، تیری پہلی غلطی اے، إنك قد صليت صلاة واحدة بغير طهور، تیں زندگی اچ ہک نماز پڑھی ہئی، جیڑھی نماز دا وضو صحیح نہ کیتا ہاوی، اللہ نے ایں واسطے تیکوں اے عذاب ݙتے۔ تے ݙوجھی سزا کیڑھی ہے؟ إنك قد مررت بمظلوم فما نصرته۔ اللہ دے پیغمبر نے فرمائے، ٻیا مسئلہ اے ہے کہ توں گزردا پیا ہاویں، مظلوم دے اتے ظلم پیا تھیندا، تیں مظلوم دی مدد نہ کیتی ہے، اللہ نے تیری قبر کوں بھٹی بݨا ݙتے۔ جیڑھا مظلوم دی مدد نہ کرے، اللہ اوندی قبر کوں بھٹی بݨاوے، تے جیڑھا آپ ظالم ہووے، اوندا کیا حال ہوسی؟ ألا لعنة الله على الظالمين۔ جیڑھا ظلم کرے ماں باپ تے، جیڑھا ظلم کرے بھراویں تے، جیڑھا ظلم کرے، اللہ تبارک و تعالیٰ اوندے اتے اپݨی لعنت نازل کرے نے۔ قرآن کریم وچ اللہ نے فرمایا، ومن یظلم منکم نذقہ عذابا کبیرا۔ جیڑھا ظلم کریسی نا تہاݙے وچوں، اساں اوکوں وݙا عذاب چکھیسوں، وݙا۔ فرعون کوں اللہ نے تباہ کیتا، برباد کیتا، وجہ کیا ہے؟ فرعون ظالم ہا۔ یذبحون ابناءہم ویستحیون نساءہم۔ اے ٻچیاں کوں چھوڑ ݙیندا تے نوجوانیں کوں ذبح کر ݙیندا۔ ایں روئے زمین تے سب توں وݙا ظلم انسانیت نال فرعون نے کیتے، جیکوں اللہ نے تباہ و برباد کر ݙتے۔ اپݨے ہتھیں کوں روکݨا چاہیدا ہے، زبان کوں روکݨا چاہیدا ہے، ہمسائیں تے ظلم نہیں کرݨا چاہیدا، ماں باپ نال ظلم نہیں کرݨا چاہیدا، اپݨی بیوی، اپݨے ٻچے، یتیمیں نال، غریبیں نال، فقیریں نال ظلم نہیں کرݨا چاہیدا۔ جیڑھا ظلم کرے، او اللہ دی رحمت نہیں آندی، بلکہ اللہ دی لعنت آندی ہے۔ کیا خیال ہے؟ یاد ہن سارے ملعون؟ میݙے خیال اچ تے دعا کر، اللہ ساکوں محفوظ کرے۔ میں ہمیشہ دعا کرنا، تساں وی آمین آکھو۔ اللہ ساکولوں قیامت آلی پچھے نہ شالا۔ دعا کر، اللہ بغیر حساب دے جنت ݙیوے۔ اچی آمین آکھو۔ جے اللہ نے پچھ گھدا نا، کیڑھی کیڑھی بات دا جواب ݙیسوں؟ کیڑھی کیڑھی بات دا جواب ݙیسوں؟ ایں واسطے میرا پیغام ہا، میں ول اپݨا سبق دہرینداں۔ اگر کہیں میرے دوست کوں سبق یاد تھی ڳیا تے اساں اے چیزاں اپݨے وچوں ختم کر ݙتیاں تے انشاءاللہ ساݙا معاشرہ امن دا گہوارہ بݨ ویسی۔ جیڑھا پیو ماں کوں لعن طعن کرے، اے ملعون ہے۔ نمبر 2، جیڑھا غیر اللہ دے ناں تے ذبح کرے، اے ملعون ہے۔ جیڑھا بدعتی کوں پناہ ݙیوے، اے ملعون ہے۔ اور جیڑھا زمین دے نقشے تبدیل کرے، پتھر تے لکیراں وٹاوے، اے ملعون ہے۔ اور نمبر 5، جیڑھا سجدے دا انکاری ہے، اے ملعون ہے۔ اور نمبر 6، جیڑھا جھوٹا شخص ہے، اے وی ملعون ہے، ایندے اتے اللہ دی لعنت ہے۔ نمبر 7، جیڑھا منافق ہے، ڈبل چہرے دا مالک ہے، اے وی ملعون ہے، ایندے اتے لعنت ہے۔ نمبر 8، جیڑھا بندہ ظلم کرے، اوندے اتے وی لعنت ہے۔ یوم لا ینفع الظالمین معذرتہم ولہم اللعنۃ ولہم سوء الدار۔ جیڑھا بندہ ظلم کرے، اوندے اتے لعنت ہے۔ کتی بندے ہو ڳئے؟ کتی بندے ہو ڳئے؟ اچا جواب ݙیو، کتی بندے ہو ڳئے؟ نواں بندہ سودی، نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، جیڑھا سودی کاروبار کرے، اوندے اتے وی، ٻولو، تساں تاں کائن وے کریندے نا؟ ہاں، ماشاءاللہ، نیک آدمی ہے۔ سودی کاروبار تاں کائن سے کریندے۔ میں کئی سودی ایہو جئے ݙٹھن، جنہاں نے سود دے بدلے اپݨا مکان ݙے ݙتے، جنہاں نے سود دے بدلے اپݨی عزت تے اپݨی دھی دا سودا کر ݙتے۔ ہیں؟ سودی بندے دے بارے اللہ نے فرمایا، اے ایویں سمجھو اللہ نال تے اللہ دے رسول نال جنگ پیا کریندے۔ حرام ہی وے کاروبار۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، جیڑھا بندہ سودی کاروبار کرے، اوندے اتے اللہ دی لعنت ہے۔ حضرت جابر حدیث دے راوی ہن، عن جابر لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکل الربا وموکلہ وشاہدیہ وکاتبہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، سود کھاوݨ والا، اوندے اتے وی اللہ دی لعنت ہے۔ جیندی وجہ توں کھادا ویندا پئے، اوندے اتے وی اللہ دی لعنت ہے۔ جیڑھے گواہ بݨین پھنے خاں، انہاں دے اتے وی اللہ دی لعنت ہے۔ جئیں لکھے معاہدہ سود دا، انہاں تے وی اللہ دی لعنت ہے۔ ملعون ہے او بندہ۔ تے آخری بات، جیڑھا بندہ شراب پیوے، اوندے اتے وی اللہ دی، ٻولو۔ ماشاءاللہ، جیلے شادیاں کریندے ہیں، ڳویں کوہیندے ہیں، بھنڈراں کوہیندے ہیں، جانور کوہ رکھدے ہیں، دیگاں پکا رکھدے ہیں، ول انہاں کوں کھاندے ہیں، پچھے انہاں کوں ہضم کیویں کریندے ہیں، پتہ ہیوی؟ ہائے، ہائے، ہائے۔ اڳلی رات ساݙا فنکشن ہوندے، بھئی کوئی کپی شپی ڳول آؤ ہا۔ کوئی سنگت ہووے ہا، کوئی ٻٹ کڑاک لاؤں ہا، کوئی گوشت ہضم کروں ہا، تھوڑا جیہاں کھاݨے دا ہاضمہ تھیوے ہا۔ پاݨی دی جگہ تے شراب۔ جیویں توں پیناڈال ڳولیسیں نا میڈیکل سٹور تے، ایویں ساکوں لبھسی شراب میڈیکل سٹور تے۔ ہے مسلمانیں دا ملک۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، جیڑھا بندہ شراب نال تعلق رکھے، لعن رسول اللہ فی الخمر عشرا عشرة۔ جیڑھا بندہ شراب دے نال تعلق رکھے، 10 قسم دے بندے ہن جنہاں دے اتے اللہ لعنت کریندے، جنہاں دا تعلق شراب نال ہے۔ شراب نچوڑݨ والا، شراب پیوݨ والا، شراب چاوݨ والا، جیندی خاطر چاتی ونڄے، شراب ویچݨ والا، شراب گھنݨ والا، شراب دی قیمت کھاوݨ والا، شراب دی قیمت حاصل کرݨ والا۔ نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ترمذی اچ موجود ہے۔ اللہ کریم ساکوں ایسے معاملات کے بچاوے جنہیں معاملات دے بدلے اللہ دی ناراضگی ہے۔ میں مبارکباد پیش کرینا استاد محترم مولانا قاری محمد اقبال ثاقب صاحب اور حضرت مولانا خالد محمود اظہر صاحب، جنہاں دی محنت نال اے بزم سجی ہے، اور محترم جناب بھائی بلال کھلول صاحب اور انہاں دے رفقا، سارے دوستیں پروگرام ترتیب ݙتے۔ اہل علاقہ تشریف گھن آئن، جماعت دے جید علماء تشریف گھن آئن، مولانا شیخ نذیر احمد مدنی صاحب، فضیلت الشیخ استاد محترم مولانا قاری عبدالرحیم کلیم صاحب، اور ایویں قاری عبدالرب صاحب، اور ایویں ہی دیگر احباب مولانا عبدالسلام انصاری صاحب، علاقہ بھر دے سارے احباب، یوتھ فورس دے احباب، ندوۃ الخطباء گروپ دے احباب، تمام علاقہ، تمام احباب الحمدللہ تشریف فرما ہن۔ اللہ توں دعا ہے، اللہ اے پروگرام ساݙے واسطے ذریعہ نجات بݨاوے۔ ماشاءاللہ تشریف گھن آئن مبلغ اسلام، ترجمان کتاب و سنت، پاسبان مشن صحابہ، حضرت مولانا سید سبطین شاہ صاحب نقوی حفظہ اللہ تعالی۔ اللہ تبارک و تعالی حضرت شاہ دی زندگی اچ برکت پاوے، اللہ تعالی انہیں دے اسفار اچ برکت پاوے، انہیں کوں ہر قسم دی پریشانی توں اور ہر قسم دے شر توں اللہ ہمیشہ واسطے دور رکھے۔ جزاکم اللہ خیرا۔ میں دعوت ݙیساں مولانا خالد محمود اظہر صاحب کوں کہ او مائیک تے تشریف گھن آون۔ وما علینا الا البلاغ المبین۔ جزاکم اللہ خیرا۔ عمر فاروق صاحب نہیں آئے؟ رانا۔